Bon, بالنسبة للروتاج انترفينا، دونك عندي فيه 3 فاصون بور لو فير. كاين 3 ديال الطرق باش نديرو لو روتاج انترفينا. عندنا لو روتاج اكزيستون، اكزيستون، وعندنا واحد تيب تاني سميتو راوتر اون ا ستيك، وعندنا التيب التالت اون اوتيليزون دو سويتش مولتي كوش. دونك 3 ديال الطرق باش نقدروا نديروا لو روتاج اكزيستون. صافي، دونك شنو غنديروا دابا؟ دونك هاد لو كورس سي بيورمون براتيك، دونك غادي نمشي ندير لا ديمونستراسيون ديريكتومون. دونك نو زالون كريي، غادي نديروا ان تي سويتش، دونك نكونيكتي مع واحد دو ماشين. دونك باش ما كثروش لا توبولوجي بزاف، غندير سولمون دو ماشين، بي سي واحد و بي سي جوج. دونك بي سي واحد غنكونيكتيه في الانترفاس اف 01، والثاني غنكونيكتيه في اف 02. دونك جو في دير ان هاد البي سي هذا استخدم فيرنا 10، وغادي نقول لادريس ديالو 192.168.10.2، وهاد الاخر هذا غادي نقول il fait partie de VLAN VLAN 20، و لادريس ديالو 192.168.20.2. دونك جو في نومي هذا، نرومي تي دي اي، دونك تي دي اي، دونك VLAN تي دي اي، وهذا غادي نومي تي ار اي. دونك بور لا كونفيغوراسيون ديال لي VLAN فو لا كونيسي ديجا. دونك on va la faire vite fait. Donc اول حاجه il faut créer le VLAN. Donc VLAN 10 name TRI. VLAN 20 name TD. Donc on dirait un minuscule, je ne sais pas. Voilà, on a créé le VLAN. Deuxième étape, pour la port, on va faire le VLAN DL. Donc F01, on va faire le VLAN 0, F02, on va faire le VLAN. Donc interface F01 switch port mode access, switch port access VLAN 10. Interface F02 switch port mode access, switch port access VLAN 20. Ça marche. Donc on dirait show VLAN brief pour vérifier. Vous voyez qu'un des deux VLAN, la trace de TRI fait F01 ou la chaîne fait TDI, c'est F02. Donc, on fait les adresses IP des machines. Voilà. Une question, c'est des deux machines, ils peuvent se communiquer. Il fait partie de VLAN. J'arrive. Donc le routage inter-VLAN, l'objectif d'IRO, un que les machines, ils communiquent. D'accord? هو كيفاش نخلي لي ماشين ديال واحد الفيلان يكومونيكيو مع لي ماشين ديال ان اوتر فيلان. بون، عندنا 3 ديال الطرق بوسيبل. غنبداو بالطريقة الأولى، هو لو روتاج انتر فيلان اكزيستون. شنو تيقول لي هاد الطريقة؟ تقول لي خصك تجيب واحد الروتر و انتراسي بعدا السويتش، ها لا ماشين الأولى، ها لا ماشين الثانية، هادي قلنا 192.168.10.2، قلنا الفيلان 10، هادي 192.168.20.2، فيلان 20. بون، شنو تتقول لي الطريقة هادي؟ تتقول لي هاد لا ليزون هادي مع اون ليزون غادي تطلع الروتر، وغادير اون اوتخ ليزون هنا، ديرها بأون اوتخ كولور مع اون اوتر ليزون غتطلع الروتر. دونك جو سيبوز ان هادي اف 00، هادي اف 01، هادي اف 02،
F03 et F04. Bon, il a l'achetant de câble bleu. Il a l'achetant, puis là, il va affecter le V1 à 10. Ça va? وهذا البور هذا تنبغي ندخلو الفيلان 10 وهذا الذي الموف ندخلو الفيلان 20 وهذا اللي كونيكتي الاريتي الفيلان 20 بون هاد الـ هاد الـ هاد لابارتي اللي هنايا اش من ادريس غادي نعطيها نعطيها 192 168 10 شي حاجة نعطيها واحد وهذه اللي من هنا هذه غنعطيها 192 168 20 1 سي كلا بحال الفيلان 20 كونيكتي مع الروتور بهذا الكابل هذا نيشان وبحال الفيلان 10 كونيكتي مع الروتور بهذا الكابل هذا نيشان دونك بحال ولات عندك لا توبولوجي بان اوتر فاسون بحال ولات دايره بحال هكا بحال عندك روتور ومكونيكتي مع هنا فيلان 10 هنا روتور كونيكتي مع فيلان 20 سي كلا دونك الى مشينا للكور هادي لا توبولوجي ديالنا شنو كنديرو اف 01 مع الاف 04 هاد البور مع هاد البور شنو كنديرو ليهم كنديرو لهم مود اكسس وفين كندخلهم سويتش بور اكسس فيران 10 دونك هذا وهذا داخل الفيران 10 والطروه مع الدو الطروه مع الدو دخلناهم الفيران 20 بار الروتور من انترفاس لادريس اللي عطينا في هذه الجهه عطينا 10 وفي هذه الجهه عطينا 20 دونك نمشيو نديرو لا كونفيغ بون جاجوت ان روتور دونك نأجوتي لي دو انترفاس ان دو et je le connecte. Bon, à un ordre de l'belle fiche, je vais être connecté. Donc, je vais connecter le câble à l'aide. Donc, les ports sont proches. Donc, il a la tournée F03. Et il F00. Donc, je vais faire le F00 qui est là. Mais le F03, il y a le V1 à 10. Ça va? Ou là, je vais configurer le V1 à 10. Je vais configurer le V1. Donc, le F03, je vais dire là. دونك بيسكو هادي في فيران 10 غادي نعطي لادريس 192 168 10 1 دونك نمشي ديريكتومون لي زانترفاس دونك اف 00 ندير ليها اون ونعطيها 192 168 10 1 صافي دونك عطينا لادريس ديال الغوتر غنمشي كونفيكوري جيت واي هنايا دونك غادي تكون عندي في جيت واي 192 168 10 1 دونك كملنا هاد البارتي ديال الفيران 10 جو في اجوتي اون اوتر بارتي ديال الفيران 20 دونك اف 03 اف 04 هنايا غنكونفيكور غنكونيكتيها مع الاف 10 صافي دونك اف 04 هنايا خاصني ندخلها في الفيران 20 Switchport access VLAN 20 ça marche pour nous faire le routeur on fait le F10 le F10 on dit la on pour l'adresse de la terre on a fait 1990 1960 20 1 je me vois que d'ailleurs Parce
دونك الجيتوي هي 192 168 20 1 فار Donc, on teste la communication. Oui. Donc, les deux sens, ça passe. Donc, il y a besoin d'être en mode simulation pour voir comment ça se passe. Donc, on a une VLAN 20. Pour nous, c'est le VLAN 20. Je suis noté au cas. Cette interface, elle est dans le VLAN 20. Donc, on peut en faire là. فاش توصل الباكي لهنا منين غادي تخرج غتخرج من الاف 04 اللي دخلناه في الفيلان 20 ياك غتخرج من الاف 04 اللي دخلناه في الفيلان 20 مشات الروتر منين غادي تهبط غتهبط من الاف 00 هنا دخلت من الاف 10 غادي تخرج من الاف 00 باش تدخل في الاف 30 ولا 03 فوالا دونك هبطات دخلت من الاف 03 وغادي تخرج من الاف 01 دونك في الغوتو غادي يوقع العكس دونك انا تطلع هذا كتطلع من انترفاس وكتهبط من الاخرى ما كتمشيش من نفس البلاصه دونك كتطلع من الفيلان 10 وتهبط من الفيلان 20 الا كتطلع من الفيلان 20 تهبط من الفيلان 10 تري بيان بون هادي اكزيستون هاد لا ميثود هادي الا لاحظتوا شنو غيكون شنو غيكونوا لي زانكونفينيون ديال هاد لا ميثود هادي وي داكشي اللي بغينا بغينا دي فيلان ديفيرون كومونيكيو بعضياتو دونك من ناحيه لامبليمونطاسيون ديالها شتي بان لكم انها مزيانه ما فيهاش دي بروبليم بون الا كانوا عندي واحد 10 ديال لي فيلان في لا سوسيتي ديالي عندي 10 ديال لي فيلان بغيتهم كامل يكومونيكو بعضياتهم شخص من انترفاس ديال الروتر شخص فوالا دونك خصو يوليو عندي 10 ديال لي كابل من هنايا وكل كابل راه خصني نشري ليه اون انترفاس هاد لي انترفاس هادو راه ماشي تيكونوا في الروتر راه كنشريهم هادو دونك كتولي عندي لا كونفيغوراسيون دونك عندك بزاف ديال لي كابل هنايا دونك لا توبولوجي غادي تخربق و او ميم طون تي دو انفيستيغ بور اشوتي دي نوفو موديل دونك هاد لا ميثود هادي داكشي بس سميناها اكزيستون يعني قديمه دونك اكتويلمون ني بلو اوتيليزي داكور دونك ندوزو للطريقه الثانيه هادي هو الانكونفينيون ديال هادي دونك القديمه و تتحتاج تشري دي كل ما تزاد عندك لو نومبر دو فيرون كل ما كتحتاج تانفيستي بو اشوتي دي موديل جداد دي انترفاس جداد باش تقدر تكونيكتي دوك لي فيرون بون الطريقه الثانيه شنو هي الروتر اوناستيك روتر اوناستيك شنو كتقول لي هاد لا ميثود هادي روتر دونك سويتش دونك لي ماشين دونك توجور انا عندي العشرة جوج انا عندي العشرين جوج انا فيلان عشرة انا فيلان عشرين دونك الجيتوي ديالها هذا غتكون عشرة واحد الجيتوي ديالها هذا غتكون عشرة واحد حتى هنايا دونك الجيتوي عشرة واحد الجيتوي عشرين واحد انا عشرين دونك شنو كتقول لي هاد لا ميثود هادي ديال الروتر اوناستيك تقول لي غادي تخدم بكابل واحد دونك هنا اون فا اوتيليزي اون سول ليزون دونك عقلتو بالادير تشانل بحال البرانسيب ديال الادير تشانل دونك هو الادير تشانل كنا كنجمعو دي ليزون فيزيك كنجمعو في اون سول ليزون لوجيك هنا العكس هنا تتكون عندي كابل واحد هنا هذا كابل فيزيك واحد دونك هذا كابل فيزيك واحد فيزيك ولكن شنو كندير كنكري في وسط منه دي ليزون لوجيك دونك كنكري هنايا واحد لا ليزون لوجيك بحال مكونيكتا مع الفيلان 10 و تنكري واحد لا ليزون لوجيك واحده اخرى
على تا كونيكتها مع الفيران اي بون، هادو كيتسموا هاد الشيء اللي كريت هنا كيتسمى سو زانترفاس، سو زانترفاس صافي. دونك شحال نقدر نكري من سو زانترفاس؟ كري اللي بغيتي، دونك كري لو نومبر اللي بغيتي. شحال من كابل هنايا، شحال من انترفاس غتحتاج؟ غتحتاج وحده. دونك مابقاش عندي المشكل اللي كاين هنايا، خصني انترفاس فيزيك با فينوم، مابقاش عندي هاد المشكل. هنا كنولي كيكون عندي كابل فيزيك واحد، وفي وسط منو كنكري بزاف ديال لي ليزون، بزاف ديال لي ليزون لوجيك ولا دي سوز انترفاس. دونك هنا نمشيو نشوفو لا لو كوب، نمشيو نشوفو لا كونفيغوراسيون ديال هذا. بون لا كونفيغوراسيون ديال بعدا الى لاحظتو كابل واحد، هنا عندي دو فيلان يكونوا تا 20 فيلان، نخدم بكابل كابل واحد. دونك شنو هو الجديد دابا؟ هاد الكابل هذا جي 01 كيدوز لي زانفورماسيون ديال الفيلان 10 ولي زانفورماسيون ديال الفيلان 20. واش غندخلو في الفيلان 10 ولا ندخلو في الفيلان 20؟ ما غندخلو لا هنا لا هنا، غنديرو اون مود ترانك. هاد الانترفاس اللي ما بين السويتش والروتور كنديرها اون مود ترانك، هاي انترفيس جي 01 سويتش بور مود ترانك. ومن بعد هنايا فاش تدخل الروتور غتبدا تكري دي سوز انترفاس. دونك دخلنا الروتور، دخلنا الانترفاس جي 00 ديال الروتور، درنا لهنا وشات داون، وتنبدا نكري دي سوز انترفاس. كندير له انترفاس جي 0/0.10 يعني فيلان 10. كندير هاد الكوموند ديال لونكابسولاسيون، اونكابسولاسيون دوت 1 كيو، هنا كنعطي لو نيميرو دو فيلان، وكنعطي لادريس اي بي ديالو. كندخل عاوتاني نكري السوز انترفاس اخرى، انترفيس جي 0/0.20 يعني ديال الفيلان 20. كندير لها الانكابسولاسيون دوت 1 كيو، دونك هذا سيستم بروتوكول ديال الانكابسولاسيون هو اللي كيمكنني ندير هاد لي سوز انترفاس. وكنعطي لي نيميرو ديال الفيلان، وكنعطي لادريس ديالي. دونك نمشيو نديرو لا كونفيغوراسيون ديال هاد ليكيب. فوالا دونك جو في موديفي سولمون سا باش منبقاوش نعاودو. Donc, on va acheter. هنا جبنا 10. دونك نديرو لا ليزون، دونك باقي مزدناش لي زانترفاس في الروتر. دونك شحال خصني نزيد من انترفاس هنا؟ اون سول. بون بالنسبة للبي سي ما تبدل فيهم حتى حاجة، دونك لا كونفيغوراسيون ديالو ما تبقى فيكس. دونك واحد في الديتول هنا، 192 واحد في الديتول. دونك هنا لا كرياسيون ديال لي فيران ولا فيكتاسيون غير لو شون. جو في فيغ سا فيت فري. دونك كونفيتي فيران 10 نيم تي ار اي، فيران 20
mais TTI. Donc interface F01, switch port mode access, switch port access VLAN, VLAN Astra. Interface F02, switch port mode access, switch port access VLAN Astra. Voilà, que maintenant la configuration des switches. Parti le F03, nous venons de rendre en quel mot? Les mobiles switch ou le router. F03. Voilà. Donc F03, on dit le switch port mode train. Voilà. Donc d'abord, je vais mettre au niveau du router. Donc, on va le router. Conf T. On prend l'interface F00. On dit le no shutdown. Je check. Ça va? No shutdown. D'abord, on peut décrire les sous-interfaces. Donc, exit. Donc, interface F00.10. Il y a d'abord dans le VLAN 10. C'est créé des sous-interfaces de VLAN 10. On dit la encapsulation. Encapsulation .1Q. Espace VLAN 10. Quand on a l'adresse d'IELE, donc IP adresse 255.255.255.255.0. Voilà. IP adresse. Ça va? Exit. Interface F00.20. Donc, comme on a l'interface Lola, on trouve l'interface Tania. Encapsulation. .1Q. VLAN 20. IP adresse, même si la commande est louée là, sauf qu'on a rendu 20. Ouais. C'est clair. Donc, il a fait le curseur, il a le retour qui est venu avec les sous-interfaces. Je tiens. Donc, face Ethernet 0 à ça, atteint à 20. Ou face Ethernet 0 à 20, atteint à 20. Donc, on a la force de câble là, qui n'est juste dit les câbles. Donc, testez la communication. Voilà. Vous voyez? Donc, t'en as de la même manière. La smiso. Le ping qui m'chie, mais le VLAN 20, qui m'chie sous-interface du VLAN 20, qui est le routeur, qui est le sous-interface du VLAN 10, ou y'a pas, qui m'chie la marche. Donc, c'est le deuxième qui est le routage router en onastique. Oui. Bon, s'il vous plaît, on va prendre une pause. On passe le dernier type qui est le routage intervalle. Le roi avec switch multi couche. Donc le principe de le routage. Le type de routage. C'est que on utilise un type spécial de switch qui s'appelle switch multi couche. Pour un switch head, le switch multi couche, qui est le rôle des switch, qui est le rôle des routeurs. Il y a une belle routeur. Ou switch, j'm'au fait switch multicouche. Ça va? Qui l'a appelé le rôle du routeur ou qui l'a appelé le rôle du switch. Donc, fait le type pattern, moi, je n'ai pas bien sûr, moi, je n'ai pas un routeur, puisque là, il a appelé le rôle du routeur. Donc, toujours 10, 2, 10, 20, 2, VLAN, 10, VLAN, 20, le gateway, 10, 1, 20, donc, Adam m'a dit que je vais le routeur puisque le switch il va faire le travail. Donc, la topologie de l'adna des switch multicouchés est dit. Donc, vous pouvez être d'embêter comme étant routeur, vous pouvez être d'embêter comme étant switch. Ou là, vous pouvez être d'embêter. Donc, pour moi, de la topologie, il fait les deux travaux, des routeurs ou des switch. Donc, la configuration de la topologie, je n'ai rien dit faire.
Donc, عادي, la création de VLAN, l'affectation des les interfaces de VLAN, ou bien je pourrais t'acheter les adresses, le switch, que tu as interface VLAN 10, que tu as l'adresse. Interface VLAN 10, ou que tu as l'adresse. C'est clair. Donc, je suis étape par étape. Donc, je vais ajouter le switch multicouche. Voilà, donc il y a dit. Donc, je vais ajouter deux machines. Et je fais la liaison. Voilà. Donc la configuration, on dit les machines restent la même. Donc bon, au niveau de switch, donc on dirait, dès que je dirais le switch normal, on dirait le switch multicouche. Donc la création de VLAN, l'affectation de port, le VLAN. Il n'y a pas de différence. Donc, VLAN 10, interface F02, switch power mode access, switch power access VLAN 10. Voilà, donc à ce stade là, je vais mettre le leader dans le switch. D'abord, je vais mettre le switch à la route. Donc, ce qui fait que je vais mettre les adresses IP. Donc, je vais mettre les adresses IP, je vais mettre interface VLAN 10. Interface VLAN 10. Il y a une personne qui a l'adresse IP de VLAN 10. Donc, on dit IP adresse 192.168.10.1. Interface VLAN 10, IP adresse 255.255.255.0. Interface SVI. Donc, ce sont des interfaces les logiques, mais aussi des interfaces physiques. Vous voyez, donc chaque interface a l'adresse IP. Il est testé là, la communication, donc le ping, ça ne passe pas. Donc, à l'âge, ça ne passe pas parce que par défaut, fait switch multicouche, le routage multicouche actif. Donc, pour activer le routage, qu'est-ce que c'est de la dernière commande, il y a le chrénaire IP routing. IP routing. Donc, on fait ça. Donc, on voit que le ping passe maintenant.
Donc la meilleure façon pour le routage intervalle, la meilleure façon est en utilisant le switch multicouche, mais le problème est là. Parce qu'il travaille au niveau de la couche 2 et au niveau de la couche 3 dans le modèle posé. Donc 4 comme 1, 2 et 4 comme 1, switch.